وزرير الفرحة مقراني بالنسبة لي تيراتي وهذا كان كحسن تسقسيا كاع يديك تسقسيا نزوارو غير الزراو كي تحفظ على الموسيقى إذا زوارا كيني غازول فلاك ومن كيفرح راسي من تصير العسل معيك وهذه غازول اللي مراني مزيد راديو تيارات تسليم مرة في الاسم قشيشة القصد مطوط مزيد بقور أسن سلامة غلا وساني الهان لا الهنا على توزيع العمار مرة متى سقسينا قلك تزوارا اللي كرا ديو تواشول كان إذا ما خدم من الموسيقى إذا ما في الراديو كخام وفي لاشين راديو خبري كخام فوالا في فام ديوني حنا فردين شنام ضغام سعفو ربي فلاس عفو ربي الميكانيك يقول عفو ربي كاث نسوليمون كاث لوطال الور ومن بعد اسمي ساعة ديال عمري و 11 سكاسن لمدة تجواق تبورث تجواق خاطر يفو دير بلي كيتوار بعض كصيف دونك يمولاني ولا ندير الجزائر يمكن لي غير جديد 6 ايام ولا ندير الصيف سوار بعض ديسن دونك 62 وغالب دار تمورث وغالب ديال السن دونك كما غيسن تمورث المدة تجواق 11 سنة غاو السني كان كش مغالي يوصل لورغانيزاسيون ميرني خدم الموسيقى ديالنا ورنا غير تمر ديال الفلاي لا جافلا عند الساعة 11 زاسوريمون عند تسوف 11 ميوزيسيان دغا سكواسني دغا اللي دغا كتخطى كيتار وشنو وقف لاد اللي دغا تجوا كيتار اللي شدو تبغى شنو هي اللي تبغى شنو قران لنا ديال وني كمال حمادي طالب انا بحث غام فلاش عفو ربي وسني كي نقول عفو ربي شنو تبغى شنو ندير وني اللي مزيان واش اللي دار دار البوبليك لا بمير فوا دار دار البوبليك سكي ما في انكوراجي ميرسي دي كان ديال لاشين 2 ندام وفيق بلي parmi les spectateurs il y avait de très grands éducateurs il a eu M. Ferrani bien M. Ferrani c'est un homme de savoir et de culture Smith Zarir Iwar M. Ferrani c'est quelqu'un qui était très sévère au point de l'Ukraine c'était un directeur d'un collège il a fait l'école normale, l'ancienne école normale, donc l'enseignant est pur et dur, il badine pas avec la discipline, il ne permettait aucun écart. اسمي الزرير اسمي نخدم كاين ثمغرا مثلا نانكالا تفا برومييرون الى يتفرج فيه دايري زرير باللي اني خدم هكا فينالمون يلها الى طفالو باسكو مرة غير كازنا بيني وبرومييرون et puis ce nid de Marachnou, ils adorent ça, ils apprécient ça. C'est ce qui m'a encouragé. Donc, j'étais bien encadré. Le directeur de la GFL, c'était un enseignant d'avenir, un homme de culture de Mahmoud El-Hadja, soit Sarah Martouz El-Amar, qui m'a encouragé beaucoup dans ce domaine-là. Et puis, il y avait beaucoup de chanteurs de Francina, il y avait beaucoup de chanteurs de Francina. Donc, voilà, ce qu'il m'a dit. Et puis à l'âge de 17 ans, donc il faut faire les études de j'ai rejoint mes parents pour poursuivre mes études, pour aller loin dans mes études. Et c'était là que j'ai fait la chanson. C'était ma première chanson, j'avais 17 ans de là. Ça c'était en 69. Et puis à Dard, une année après, une émission Chanteur de demain. يخدم ديال واني اشهر في ديالو وزمانيه ماني الله يغفر ربي يرحم ربي فوالا دونك سيتي اون ايميسيون شونتور عدا avec un grand orchestre خدمت 3 ايام لا ريبيتيسيون et puis 4e jour on avait enregistré عدا avec pour ne citer que cela il y avait Cheikh Namous qui était bonjour Rufousi où il y avait Ouchish Blaïd Laoud qui était à ma gauche, pour ne citer que cela, il y avait Ali, il y avait Mahmoud Ouazza, il y avait très très grands chanteurs, grands musiciens. Voilà, j'ai été accompagné par ces gens-là, et à Dard bien, mais
كومام تالمون كو باش يدعي ديونا الصواب باش يولي اللي يهدر الغاشي غادي مسلي الغاشي غنسلم الغاشي لازم الوقت لازم الصربكه لازم المسنين دونك ديال الاوانيه دونك 70 هي الميل 78 يكشف مع الراديو 8 ans et puis il y a 14 de 70 هذا بيان هذا avec un orchestre mais on m'avait donné beaucoup de temps نروح وغالب تسجل هكا يجي ابري اي بي en 78 يكشف مع الراديو غير فالس الرواية ماشي فات هكا خاطر نكون نسير حاجه ومنهم باللي هذا هي الفن هذيك من غانا باللي هذه فغي ممكن هكا دي كراس سارز كي سان ارتيست نو اون فورم با ان ارتيست en 10 ans, en 20 ans. D'abord, il faut l'agréer. Pour la formation, il faut beaucoup de temps. Des années. 69 يبدا يخدم غاشي وهي الميز دي زاني محسوب جماعه ديال 88 80 يبدا الغاشي سني بيان لا ماس دي جون سني بيان وما افون دونك قريب 28 ans 29 ans pour paraître donc et c'est pas vrai qu'il y a cette phrase qu'il y a c'est pas il faut beaucoup franchir le chemin هذه اللي غزيف هكا الوسائل مازال نحفظ ومازال نحفظ ومازال نابر اونكور اون ريان ما ابري اونكور اون ريان ابري لا قرن رومير قرن لا كريتيك اي تيزي لا اي ديفيسيل يعطيك الصحة دار الله سيلارا يمكن تقوم السليماني مع مولاي بلان مزورة قصيدة جامع شنو بعد سقسي وسي امشوا عليك مقر الوعي السماعي كي ذاك منو يمكن تصيغ الوالديك الصوفي شي زمراتي منو قبل داين شنو يبان لك الحال بدا منو كل ناس دونك شغل باسكو كنا نعتبر سي با فاسيل دي فريون il fallait des séries ولا يصير غاشي غنساو تاع شتي يصير غاشي غنساو les textes de la musique voilà on avec la chaîne 2 la chaîne 2 c'était difficile à dire هذيك شنو ندخل باسكو سيتي سيريو ماشي من ولكن الراديو هذه شنو وديلاوني ما فهم لا شين 2 موش يسلم حاله القبائل كان ماشي القبائل مره باسكو في لي زانينيوم لا شين 2 فضلت في 3 تكوماسي تفدوها في الساعه تفك في 9 توالف تماسي تفك في 3 تفك تكوماسي في 6 مدي تفك في 9 يرنو ليميتور من داك الناس ولكثر نديك مينرفي ديجا باش تفضل شاد اكثر واحد تجي هذا وتا دايره بليده ولاش دونك ومثلا تهضر على التلفزيون نسى باش يساو ديالنا اليوم ضمن دي ميديا يفو دي ميديا لور يفو الغاشيمه ديال دي سبيسياليست ريزر لك ودي كيديو فرار لك كاينين اتنسيون الغاشيم اتنسيون الساويلات مقارنه لا راديو غاتيني الناس الغاشيين باتي كتنديك العال لا تلفزيون غاتيليا ممكن تساعد التلفزيون ديجا ديال الاواني وديك شنو نستعرف ديال الاواني الشعبينا وتساعدنا جو نو فوز ابرون ريان فو ديزون ديال العنقه الله يرحمو 17 سنه ودا على التلفزيون ديالو اي بورتون شنو استعرف الشعبي سي ان ماتر شعبي سي ان كرون ارتيست 17 سنه ودا دار دي التلفزيون ديالو توغيت alors j'ai donné donc ça n'a pas été facile mais c'est les éditeurs iraniens l'éditeur c'est un commerçant donc موكيس لا موكيس لا غاشي موكيس اللي هو ذاك ياوي donc موكي ولا l'éditeur ولكن تيسوفنا الغاشي il a fallu beaucoup de temps dès que on forme pas et puis on apprenait en même temps on apprenait نحفظ دي تكنيك ستوديو دي تكنيك دونجسترمون دي تكنيك فوكال نسن شويه الموسيقى نسن شويه الموسيقيين نسن الهجايين الموسيقى الشعبيه وشو من قرر الطوابع شو من قرر الموازن ومن بعد الغراكن الزحرزات ومن بعد
وراه تكتوفين لا تيوري دو لا ميوزيك الأطفال l'instrument d'aggrave الأطفال كلافي وتغارب بوكا دي ميوزيك j'ai appris à écrire la musique à lire la musique grâce au livre. On n'avait pas de conservatoire où on apprend le solfège. Le solfège, je l'ai appris seul. Trois basses, bon, c'est il y avait un studio de Bastanji, Bastanji, c'est un grand maître du Chabi dans le land de l'Andalou. Donc, c'est trois basses. طبعا سنتني مرة كنت نبارلو انتر نو شو المزموم شو الزيدان شو الموالر من المايا ونسيت اوني كون بياتي الحجازيه والرص اوني كون نسيت مرة انتر نو نتميز فهم مي ماشي في السولفاج اسمي غير السولفاج وفير دي شو غير قارن جي با تروفي شو السيح لي دونك السولفاج سي اوتر شوز السولفاج سي اون لونغ الموسيقى اللغه عندها تهضر ويا سمي عندها الزينيت il y avait beaucoup de musiciens de Romienne. Une demi-heure après, on a fait des répétitions. Il faut que. On a parlé la même langue. Des Romiennes, mais des Romiennes, الناس اللي تهضر السولفاج خاطر يورث الموسيقى فهمن ما يصير ما يصير الموسيقى خميد وين البياتي كذا يكون با شو البياتي وشي نعرف شو فهمت كي خميد صرف كيد ميزان قباحين ميزان وحده ونص il sait pas qu'est-ce que c'est mais quand tu lui parles 6-8 نعم 4-4 نعم 3-4 نعم il فهم شو يفهم شو الريتم شو donc الموسيقى moi je me suis attelé à apprendre. J'ai voulu apprendre le musica et j'ai appris le musica. C'est pas vrai, mais le solfège, le peu d'écriture et le peu de lecture, le solfège se lance grâce au livre, grâce à la théorie de la musique, que j'ai acheté des livres moi-même, j'ai appris le synthèse, je sais pas, j'essaie de comprendre le clavier, puis j'ai appris. كيصاوبوا بدو البريد خاطر كتشي كمزغن بريد وكساك وسلازو وقرب المزينه ما نروح نوري شو نقرا قراص نزمو مسؤولين الخدمه ساعه من بيرسوناليتي ارتستيك زرام بلي ندوي من وين زرام بلي ندوي فو با فير كوم لي زوتر نكتب نو ما تخدم كوم لي زوتر لا فوتوكوبي ديجا نكوني لي شونسون نو بروبر شونسون اما راس نعاود jamais on les réussit comme la première fois. Quel que soit l'enregistrement, ce qu'il sait, tu n'auras jamais l'occasion de faire comme le premier. C'est des copies. زرام يتمغاي زرام يلها زرام يخولف ويا زرام توين تحجر تنوني الفني غايني نتصوري خلاص نتغمي هذا كنا كاينين اليزي ابروني السولفاج ابروني لا ميوزيك ما تخدم الموسيقى لمدة الموسيقى باسكو c'est une part que d'être musicien et de ne pas comprendre sur la musique. Thank you.